جی تے دوستو، کیا حال ہے؟ خیر ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ دوستو، اڄ ویڈیو بݨاوݨ دا اے مقصد ہے کہ اپݨا معاشرے دے وچ ٻالاں نال ٻہوں زیادتیاں تھیندیاں پن، چھوٹے چھوٹے ٻالاں نال، بچیاں نال، بچیاں نال، ٹھیک ہے، زیادتیاں کریندے پن، قتل کریندے پن۔ بیچارے غریب پیو ماء اولاد دے جیڑھا نا، اولاد دے کھاوݨ خوراک کیتے پیو ماء شودا محنت مزدوری کریندے، تے پچھوں اولاد نال اے زیادتیاں تھیندیاں پن۔ ساݙا معاشرہ ٻہوں مطلب کہ خراب تھی چکے۔ تے میں ایہا تہاکوں صلاح ݙیساں کہ تساں اپݨے علاقے اچ، اپݨے وستیاں دے وچ ٻالاں کوں تھوڑا خیال کرو، ٻالاں تے نگاہ رکھو۔ کوئی مشکوک بندہ آندے، کوئی مشکوک سرگرمی تھیندی ہے تے تساں اوندے تے نگاہ رکھو، ٹھیک ہے۔ حالات ٻہوں خراب ہن۔ اگر کوئی ٻال سکول ویندے تاں تساں سکول آلیاں نال ٹچ وچ رہو، تے جیڑھا ٻالاں کوں چا کے ویندے تساں اوکوں مطلب کہ اوندے نال رابطے وچ رکھو کہ کوئی نہ کوئی اس میں چھوٹا موٹا مسئلہ تھیندے تاں تساں ضرور مطلب کہ اپݨے آپ کوں آگاہ رکھو۔ حالات ٻہوں خراب ہن، کہیں تے اعتبار نہیں کیتا ونڄ سڳدا۔ اپݨے ٻالاں دے اتے تساں آپ نگاہ رکھو۔ چھوٹے چھوٹے بچے نال زیادتیاں تھیندیاں پن، تاں مہربانی کرو، اپݨی حفاظت آپ کرو، کہیں دے آسرے تے نہ رہ ونڄو۔ ٹھیک ہے، امید کرنا ویڈیو تہاکوں چنڳی لڳدی ہوسی۔ ویڈیو کوں شیئر کرو تاکہ ٻیاں کوں وی آگاہی ملے۔ اگر کوئی تہاݙی صلاح ہے تاں تساں کمنٹ وچ ضرور لکھو۔ تے حالات ٻہوں خراب ہن، مہربانی کرو اپݨے ٻالاں دی حفاظت رکھو۔ درندے اپݨے وچ وی تھی سڳدن، ٻاہروں وی تھی سڳدن۔